ٹالنگ کنے کدا بدے، اورماڑا ٹالنگ کنے تو کدا بدے، پسنیا تو ٹالنگ کنے کدا بدے، جیونیا ٹالنگ کنے تو کدا بدے، فلان بوٹ کہتے، فلان بوٹ اکدا ٹرالر اے پیسہ گے، اور اکدا ٹرالر اے پیسہ گے۔ انشاءاللہ انی جمعہ را بعد پریس کانفرنس ءَ میڈیا را سجے ریکارڈ ءَ دئیں۔ اور ما صوبائی حکومت ءَ را پیش دارے کہ یک نیمے تو اے گوشگا ہے کہ ما کارا ایں و ما ٹرالرانی خلاف آپریشن کنگا ایں۔ زی پشکانا، زی مرچی، مرچی پشکانا بیتگاں ٹرالر۔ و انگا تلارا و بسولا موجود ایں۔ اے ٹرالر مافیا ترس نے چیا؟ چیا خوفزدہ نہ؟ ہمے واسطہ نہ کہ اگا صوبائی وزیر اگا ٹرالر مافیا سرپرستی کا، گڑا اشرا حکومت بلوچستان گوشے نہ گوشے؟ حکومت بلوچستان ملوث ہے۔ حکومت بلوچستان آ دریائے تباہ کنگا ملوث ہے، آ شامل ہے۔ و انشاءاللہ ما نی پل صراط و گوازینتا مئے مشکلات شروع ہے بیتا چند روچ۔ نی مارا دھرنا مزہ آئے گے۔ انشاءاللہ ما ٹرالر کے 12 ناٹیکل گپ نے کہ نی ٹرالرا مئے ایریا چے بتاچن۔ نیوی، ایم ایس، ہمے کدا وفاقی ادارہ ہیں، آ اشاں بتاچینا مئے دریایا پاک بکنا، صاف بکنا۔ اے مئے مطالبہ، اشی سرا انگا تک عمل درآمد نے۔ دومی بارڈر ہے۔ بار بار ما گپا ہے کہ شما اعلان و کنگا ہے، یک کاغذے مارا داتا کہ ایف سی آ بارڈر ءَ گوما کار نے۔ دومی مارا اشکو کہ وزیر اعلیٰ تربت ءَ اعلان کو کہ ٹوکن ختم، نی شناختی کارڈ ءِ سرا کار بی، اشی سرا عمل نے۔ پورا بارڈر انگا تک ہما ایف سی آ یک کمیٹی ءَ بنائینتا، ہما کمیٹی منشیات پروشانی کمیٹی ءَ انگا تک کہ بارڈر ءِ کاراں منشیات پروش کنگایا، منشیات فروش بارڈر ءِ ٹوکن ءَ دئیگایا، منشیات فروش آ ایف سی ءِ نمائندہ آ سجیں ٹوکن و کاراں منشیات پروش کنگایا انگا تک۔ گڑا چتو مئے مطالبہ پورا ہے؟ چتو ما وتی احتجاج ءَ ختم کریں؟ ہر سیمی مئے ہمے ماہیگیرانی بارے بار بار گوشگا ایں کہ بلے آزادی گوما رواں، آزادی گوما کایاں۔ انچو کہ پیسرا مئے ماہیگیر شپا کجام بھی ٹیما بوست کتگ شتگا، گوشتگا بھئی سیزن اتکا، شتگا دریا، 4 بج بھی، 5 بج بھی، شتگاں دریا، اودا ضرورت بیتگ واپس آئے گے، واپس اتکگاں آزادی ءِ گوما۔ انی کہ شریف بھائی گوشگا کہ ما 20 روچ نشتے، ما شمارا ڈیمانڈ بھی داتا، انگا مئے دریا ماہیگیرانی لاچا شما پٹگا ہے، ما آکا پات کائے، ما دھرنا ختم کرے۔ 8 بجا بغیر 11 بجا کس مرو، 2 بجا بغیر 7 بجا کس مرو کہ واجہ وی آئی پی بلائے مردم پیداک۔ من زیبی اورماڑا، چونکہ اورماڑا مئے مردم تنگا، اورماڑا مردم گوشا کہ مارا لش بڈے، او تو چارے نیمے نیویا گتا، یکے اعلان کا کہ مرچی بیائے پلان جاگہ جلسہ ہے، گڑا نیوی والا یہ دھمکی دے، تو مردماں جمع کنگا ہے، یہ دھمکی دے۔ گڑا ماہیگیراں مئے دارا، کہ ابرے بدارے لچ بلے تئی بڈے۔ مئے واجہ پیداک تاکہ واجہ گوزی نی ترا دریا، یا دریا روگی ہے یا لوگا روگی ہے۔ ما اودا بزی گو کہ مئے ماہیگیر سجے با لوگا روگا ہے۔ او ہما شخص واسطہ مئے ماہیگیرا دارا، آ سجے شپا یہ ایئر کنڈیشن کمرہ واب جتا۔ سجے شپا بارے شراب نوشی ء بیتا، سجے شپا عیاشی ء بیتا، پدا ایئر کنڈیشن وتی گاڑی کمرہ ء در کئے، ایئر کنڈیشن گاڑی ء نندی، سئے گاڑی پولیس والا، پوج والا پشت ء، سئے پولیس والا دیم ء، واجہ واسطہ پر ہما مئے براتا داری، سجے شپا بے واب ء، واجہ گھنٹہ داری کہ مئے واجہ پیداک ء، چوشے واجہ لک لعنت بہ بی۔ آیا واجہ کئے؟ اے کہ سجے شپا دریا گورمانی مقابلہ کنگے بے وابے، تو اے بے وابے مردماں دارے کہ واجہ پیداکے۔ اور انشاءاللہ مئے تحریک اے گپے گے کہ مئے واجہ مئے ماہیگیرے، واجہ کرنل نئے، واجہ نیوی افسر نئے، کسی واسطہ مئے ماہیگیر دارگ نہ با، واجہ بداری۔ اگاں واجہ دیرا گندی منی لچ وارگے، واجہ دیرا برک بجن بلے، منی ماہیگیر واجہ لوگا رو، پدا نی واپس برو لوگ، وتی پورٹا ہر جاگہ روگی انتے۔ گھنٹہ گھنٹہ ماہیگیراں بدار، دو دو گھنٹہ ماہیگیراں بدار کہ واجہ آئیگے۔ یکے وی آئی پی اود ایئرپورٹ ء روگی ہے، ڈورا بگر تاکہ سر کراسا گاڑیاں بدار کہ واجہ ایئرپورٹ ء روگے۔ او ہمے واجہ وتی ملک ء چینا وقتی کہ روڈ ء چکر رہے، یک سائیکل والے ایشانی واسطہ نہ داری، تو پورے روڈ ء تو بند کرے۔ صدر چائنا، صدر چائنا روڈ ء چکری، یک سائیکل والے چائنا صدر دیما نہ داری۔ سائیکل والے۔ اور تو چائنا یک روچے والے سنگت ایشی کہ اتکا ایئرپورٹ مردے، سجے روڈ بند، دارگا گاڑیاں، ایف سی والا، ماسٹر داری، ٹی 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 شدا پتے سجیں گاڑیاں چلے پورٹ توکا، اچانک ایر اتکا چائنا کوکیں، چاگرا دوکیں۔ چائنا صدر نئے، چائنا سفیر نئے، چائنا کوکش واسطہ پورے گوادر بند کنے، ٹیچر اور ڈاکٹر، نوجوان دکان سجیں داشتگا کہ واجہ چائنا چاگرا دوکیں۔ اودا وت چائنا صدر، چائنا سائیکل والے وت گوشاں کہ مئے صدر واسطہ اگر روڈ ء روگے، اودا سائیکل والا، سائیکل والا نہ داری، اور اودے فوج سائیکل والے بھی نہ داری۔ آئیے بھی توہین نہ کن کہ من تئی صدر گوزگے تو بدار، سائیکل والے بھی حق ہستے کہ وتی روڈ ء برو۔ و ادا مئے پورا ماہیگیر بزگے سجے شپا آئیگے بدار، واجہ آئیگے۔ نیوی ماہیگیر، اورماڑے ماہیگیراں بدار، واجہ آئیگے۔ سجے روڈا بند کن کہ واجہ ایئرپورٹا روگے۔ ٹھیکیدار، چائنا ٹھیکیدار ایئرپورٹا روگے، سجے روڈا بند کن۔ اے سلسلہ نہ چلی۔ او ایشاں ہمے کہ مئے مطالبات آں کہ مئے دریا ء پورا آزاد کن، مئے ماہیگیر آزادی گوما برو، آزادی گوما بیایاں۔ انچو کہ ما بارڈر ء آزادی گوما مردم کاروبار بکن، آزادی گوما لوگا پہ۔ اے کہ توہین ہے یا اے سیکورٹی نام اے وا نہیں۔ کہ لچے بڈ انت تو لچا پٹ۔ چہ چے ما، چہ ایٹم بمب مان نے۔ جب تک ماہیگیر تنگ رہے گا، جب تک بلوچ تنگ رہے گا، جب تک ماہیگیر تنگ رہے گا۔ چیک پوسٹ انگا، ہما چیک پوسٹانی کہ مئے شہر ء توکا آں۔ چبریکانی اسکول تہا پاد بے، رائلوا لوگانی تہا پاد بے، شاہ آباد ء پاد بے، پشوکانا لوگانی تہا پاد بے، لوگاں سربندر ء مئے کونے نشتہ مردم رو چکرگا کاڈا ارگا پیسر ای چیک پوسٹ پاد بیا۔ پوسٹ بروا۔ پاد بیا رندا ما در دیا، ارے مشورہ کنے۔ گاڑیاں پیری وزیر ازی کہ گاڑی مچ خوشخبری بدے، گاڑی رسا۔ من بھی دروگ بند بیتا انڈولا کہ گاڑی باندا رسا۔ من بلے ہمائی گپ پر شمارا خوشخبری دا۔ کہ وہ گائے بس خوشخبری بدے، گاڑی انگا گار۔ او ما بھی داری ہمے حکمت عملی کتا کہ گاڑی ء سیٹ سرا ما ڈرائیور تاکہ ننندی لوگ ء نہ با، مارا بھروسہ نہ کا۔ او آ گارا واجہ وعدہ کو، آ واجہ اسی شتا۔ ادا نہیں۔ مئے ہمے دگہ کسانے کسانے دگہ مطالبات، مطالبات یک حکومتی واسطہ سجے کسانا، بلے آیانی توکا اہلیت بہ بی، صلاحیت بہ بی، عزم بہ بی، اور قوم غریب محبت بہ بی، آئی واسطہ چے مسئلہ ہے؟ فوج تئی کرا اے، پولیس تئی کرا اے، وزارت تئی کرا اے، وسائل تئی کرا اے، سجے تئی کرا اے۔ یک مردمے واسطہ مردمے ریٹائر بیگے، ایشی ء 3 سال مزید دئیگی اے۔ پورے پاکستان قومی اسمبلی ء عمران خان ء 200 و چیزے ووٹ رستا، عمران خان وزیر اعظم بیگا۔ گڑا ہما واجہ کہ ریٹائر بیگی اے، آئی ء 3 سال دئیگی اے، آئی ء 300 و چیزے ووٹ رستا۔ کہ ایشرا مزید بارے اے ترمیم آئین ء یک مردمے واسطہ یکی اے۔ پورے قومی اسمبلی اکثریت یک مردمے ء را 3 سال دئیگ واسطہ بارے دمانہ قانون تبدیل بی۔ انچو کہ زی مئے شاہنواز بھائی ء، عبدالحفیظ بھائی ء، عبدالوحید ء ڈرامے پیش کو کہ مئے باری ہر چیز ء کہ پروسیس ہو رہا ہے، پروسیس ہے، پروسیس چل رہا ہے، ڈیٹیل دے دو۔ ہر افسرے کرا برو گپ بجنے ہو چوشیں ڈیٹیل دو۔ بگو بھائی منی غریب اسپتال دوائی نے مڑ تکلیف، ڈیٹیل دو۔ او پلان جاگہ چوش بیتا چی ڈیٹیل دو۔ یا پروسیس چل رہا ہے یا ڈیٹیل دو۔ وتی واسطہ، وتی تنخواہانی، وتی مراعاتانی، وتی عیاشیانی، وتی سہولیاتانی، پورے ملک ہماری خدمت ہے۔ بلے غریبانی واسطہ قوم احتجاج بکن، بنند، سڑک سرا، روڈ سرا بنند، آنی گپانی گوشدارگا کس تیار نہ اور ہمت بھی نہ۔ بھئی وزارت چیے؟ تاریخ توکا زندگ بے، تاریخ توکا زندگ بے۔ بازیں وزیراں، بازیں وزیراں، ادا وزیر اعظم بیتگاں، ادا وزیر اعلیٰ بیتگاں، پاکستان ء وزیر بیتگاں، پاکستانی آئی نام ء کسی نہ زان، کس آئی نام ء نہ زان۔ عبدالستار ایدھی و وزیر نہ بیتا۔ عبدالستار ایدھی و ناظم و کونسلر بھی نہ بیتا۔ پوری دنیا یہ نام ء زان، آ تاریخ ء زندگ ایں۔ اگر شما وزارت ء وزیر ہے، شما اگر بے اختیار ہے، گڑا پورے بلوچستان شمارا تاریخ توکا زندگ کا۔ اگر شما ہما روچا معلوم بی کہ قوم احتجاج ہے، تئی گپا ایف سی زیرگا نئے، تئی گپا ادے حکام و بااثر طبقہ زیرگا نئے، تو وزارت لگت بجا، بلوچ قوم کرا بیا، بلوچ قوم ترا تاریخ یاد کا۔ پورے 5 سال مزہ کرے، مزہ، وزارت ہمارو چلو، شی بلوچ بہت خوار ہے۔ بلوچ باز بزگ انت۔ اے 5 سال تو وزیر تے بلوچ بزگ نہ تا۔ 5 سال وزیر تے قوم احتجاج نہ۔ انی جام کمال ہے، جام کمال ٹویٹر، سوشل میڈیا کمنٹس بچا۔ پورا وا 3 سال ادا قوم احتجاج نہ کتا شوا بلوچستان بینگے اور شیر کور تاچیتا بیتگا۔ نی گوشگا کہ نی ما وزیر اعلیٰ بیتا، گوادر ما دبئی کنا۔ پیسرا نی قدوس کنگا نے مک کنا نے۔ اے مئے مطالبات آں، اور جب تک مئے مطالبات آں برسر زمین گراؤنڈ آ ما نہ گندنے، موضوع کہ بیتگ عمل درآمد ما نہ گندنے، مئے احتجاج، مئے مردم دم بھی نہ برتگ، دم برتگ۔ شست، شست، شست۔ دم برتگ۔ دگہ گپ ایشے، گوشی گوادر، گوادر میں پورٹ چائنا گوما 40 سال ہے معاہدہ ہے۔ یہ ٹیکس فری علاقہ ہے۔ یہ پورے علاقہ میں ٹیکس فری ہے۔ کئی واسطہ؟ دنیا اگر سرمایہ دار کئے، ادا سرمایہ داری کا آئی واسطہ ٹیکس فری۔ اچھا، مئے واسطہ، مئے واسطہ بجلی بل کا 400 ٹیکس، مئے واسطہ فری نہیں۔ گاڑی ہے، ایک ادا گاڑی ہے قیمت نے، ایک ادا آئی ہے ٹیکس۔ مئے واسطہ فری نہیں۔ اے گوادر اور مئے نہیں۔ اور ساری ہم آباد ہے ٹیکس فری میں بیتے۔ ما کسٹم ہے کہ حکام ہاں، مارا معلوم ہے کے پی کے اور ملک کا لاتے علاقہ باقاعدہ آیا ضلع انتظامیہ، صوبائی حکومت آ علاقہ ڈکلیئر کتگا گدا کسٹم نہ را گاڑی رجسٹریشن آ کہ رجسٹریشن آ آیا ایسرا قانونی کاروائی آ کہ کسٹم کاروائی مکا۔ ادا کہ کسٹم تلوار ہے، لیکن ما دگری ہے کہ اشتے موڈ بھی گاڑیاں گر، موڈ بھی یک ٹیمے ایف سی ازا، ایف سی آ موٹر سائیکل گتگے تا ایرانی۔ روچے 700 موٹر سائیکل گے۔ گڑا ما احتجاج کو جماعتا، ایف سی گوشی کہ یہ انلیگل ہے۔ مگو کرنل صاحب، تئی گاڑی تو سوار یا لیگل ہے؟ وت پورے گاڑیاں چلائینگا سجے انلیگل آں۔ ادا قوم باری آ پورے قانون ضابطہ مئے دیما پیش کنا کہ فلان انلیگل ہے۔ ما کتا حکام متنبہ کرے کہ مئے کرا یک سہولت ہے گا۔ ما پیسرا گوشتا کہ قانون و آئین اگاں پورا ملک ءَ برابر باں، ظلم نہ بی، ظلم۔ معاشرہ توکا ظلم ختم بی، امن بی، روزگار بی، مہنگائی ختم بی، عدل و انصاف حکمرانی بی، سجینا کاروائی کنگے حق حاصل ہے۔ سجینا حاصل ہے، کسٹما بھی حاصل ہے، ادارہ بھی حاصل ہے، سجینا حاصل ہے۔ بلے ما چارے، منی واسطہ، غریب واسطہ قانون دگرے، بااثر واسطہ قانون دگرے، سردار واسطہ قانون دگرے، رعایا واسطہ قانون دگرے، جرنیل واسطہ قانون دگرے، عام مردم واسطہ قانون دگرے، جج واسطہ قانون دگرے، عام مہلوک واسطہ قانون دگرے۔ ایک ملک میں نظام یک یک تو برو، تئی دل گوشی سرا بزیر دیوالا بجا۔ 35 لکھ روپی انچیں مردم ملازم ءَ پاکستان ءَ، آئی ماہ تنخواہ 35 لکھ ہے۔ یک ماہ تنخواہ 35 لکھ۔ ما آئی تنکہ۔ یک نیمے گوادر بلدیہ ملازم ہے، روچے 230 روپی۔ اچھا، آ کہ 35 لکھ گرگا ہے، آئی علاج فری ہے، علاج سرکار سرا، گاڑی سرکار سرا، جہاز ٹکٹ سرکار سرا، بجلی بل سرکار سرا، چکانی کار سرکار سرا، چکانی تعلیم کار سرکار سرا۔ یہ 35 چہ علاوہ آ کہ ماہے 35 لکھ گرگے ماہے، باقی سجے اخراجات علاوہ آ بھی سرکار سرا۔ بلے ہمے کہ بلدیہ ملازم کہ روچے 230 روپے گرگے، اے بدلہ سجے کار جند سرا، علاج جند سرا، بجلی جندے، تعلیم جندے، آپ جندے، علاج جندے، روزگار جندے، سجے جند سرا، سرکار سرا ہچ نے۔ روچے 230 روپے والا سرا سجے کار جندے، آ کہ ماہے 35 لکھ گرگے، سجے کار سرکار سرا۔ اے انصاف ہے؟ اے مئے ملک ءِ یک مثالے دا۔ پنشن، 10 لکھ پنشن، ریٹائر یکے بی، بازیں افسر بلائیں فہرستے کہ آ وقتے ریٹائر بی، 10 لکھ آئیے پنشن، ماہے 10 لکھ پنشن۔ اسے غریبیں ملک ہے۔ سراج الحق صاحب گوشی منا چکری برطانیہ کے جست کتا کہ شما وہ شور کنے پاکستان چوشیں حکمران چوشیں چوشیں بلانے شما زیادہ شما گوشتے روچی تو چوکا مائی واسطہ ما حکمران برطانیہ بیار برطانیہ نہ کٹے پدا مارا بو مائی واسطہ کنے بیارے برطانیہ اگر برطانیہ شما نہ پنڈے اکدا ورگ بلے کئی غریبانی واسطہ نئے۔ 300 ارب و جہانگیر ترین وارتا، انگت باکارک بھی نہ جتے۔ یک مردمے 300 ارب، پورے بلوچستان بجلی بل تو معاف کا، جہانگیر ترین معاف کتگے پیسہ انگت زیادہ ہے۔ پورے بلوچستان ءِ قوم ءِ 1.25 کروڑ میں آبادی ہے، تو سجے نی بجلی معاف کا، انگا جہانگیر ترین ءِ پیسہ زیادہ ہے، کیا یہ وارتگا؟ ہر کسی کرا پنڈگی بلے پنڈی نہ کٹی۔ اکدا ورگا داری پاکستان دیری کٹتے، کمو ورگ۔ بلے غریب واسطہ ہچ نہ، اگر غریب بیتے، مئے واسطہ بیتے، غریب مالک واسطہ بیتے، کیا سمجھا اتکگا؟ ما کسٹم حکام پیری ماندے موٹر وے والا گشتا، میں ڈیمپر سنگت منو گو شور کنگا، ظلم کنگا، ما تقریر کو، صوبہ تقریر کو، شپا موٹر وے والا اتکا، علی جان بھائی، شپا اتکا۔ کہ تقریر ما گوش داشتا، گوش داشتا گڑا عمل کنے۔ انی کسٹم والا بھی گوش دارا کہ مارے مردمانا تنگ مکا، ظلم مکا، تنگ مکا، ظلم ہے، یہ زیادتی ہے۔ پورے دنیا ہر لوگا گاڑی آ، چیا کہ اود گاڑی کو حکومت سستا کتا وتی قوم واسطہ، ٹیکس نہ جتا۔ تو ادا ٹیکس برمار کنے، گاڑی قیمت چہ ٹیکس زیادہ ہے۔ تی ظلم ہے۔ اور پورے میتگ اور پورے علاقے لکھا مردم ادا ہمے گاڑیاں استعمال کا، گڑا تو تی قانون تبدیل کا۔ تو رعایت بدے، سہولت بدے۔ دومی، ما انشاءاللہ کہ مئے تحریک چلی، ما انشاءاللہ کوشش کنے پٹواری وا اے دنیا بس سیدھا قبر سیدھا با۔ پٹواری ادھر میرے ورکا سیدھا بھی نا۔ کئے چوٹے؟ پٹواری شما دیتا مرتا چوٹے؟ کسے دیتا؟ او چوک گجا ہو۔ انشاءاللہ ہمے کہ ظلم ہے، اچ عجیب قانون ہے، پٹواری یک قلمے گوں قلمے۔ پٹواری ء پورے پاکستان ء قانونی ظلم ء گپا کہ پٹواری ء قلم ء اگاں گندے یکے ء را گو کہ تئی ایکڑ 10، گڑا اے قرآن ء آیت ء آئی ء چاہے 1000 بہ باں۔ میں ادا خدابخش بازار ء پٹواری شتگا، ناکو خدابخش شیرکا گون بیتگا، لوگا پسے اوں کشتا، وارینتا، گون بیتگا سچے سرویا۔ اجا خدابخش چون شتگا، جر یک جاگہ منی نام نے۔ ہاں، اشی گواتا لیٹینتا۔ پس منی وارتا، لوگا منی بیتے۔ سچے روچا ترا وارتا، بخشتا دگرے زمین بکے منا دے۔ تو منی مان نے کہ گواتا لیٹینتا۔ اچھا، تو ایشا پدا پٹواری کرا برو، بگو تو ادا غلط لکھتا۔ تو اے غلط کتا، 10 نہ، منی 100 ایکڑا۔ تو 10 لکھتا، اکشی عدالت برو۔ یہ 10 تو لکھتا۔ نی اے پٹواری انچو مقدس ہے کہ انیشی 10 100، صدانی 10 ثابت کنگا تو عدالت روگ لوٹی۔ غلطی کیا کو؟ پٹواریا، بے ایمانی پٹواری ہے گے، پراڈی پٹواری ہے گے۔ بلے پدا تو لکھاں زر خرچ کن برو عدالتا کہ پٹواری ہے گواتا تاک سرینتا، برو عدالتا۔ لاتی 8 ایکڑ با کتا گڑا 80 لکھتا، یکی 80 با کتا گڑا 800 لکھتا۔ بلائیں بلائیں باسر ہمراہاں۔ پٹواری گریڈ چکتگے؟ چکتگے؟ ہاں؟ سائے گریڈ ہے گے۔ قدوس بیزنجو ڈولیں گاڑی سوار ہے۔ کراچی ء ہمے قدم مال وزیر اعلیٰ گا، اے پٹواری گا بھی۔ سائے گریڈ والا ہے، صدر مارکیٹ ہمے قدم دکان ہے۔ ڈیفنس ہمے قدم مال نا، سائے گریڈ ہے گے۔ سئے گریڈ ہے گے، محلاتانی مالک ہے۔ اگر چی کرپشن نے۔ نو گریڈ ہے گے بھائی، غلط ہے، ملا تو کچھ ہے۔ تو وت سئے گریڈ ہے گے۔ ہاں، پانچ، نو گریڈ ہے گے۔ اور نو گریڈ ہے افسر یا پٹواری ہے، کروڑ پتی ہے۔ ای چیا؟ ای ہمیشہ غریبی ء 8 ایکڑ با کتا، ای وانگ نزانتا۔ 80 لکھتا، کاغذ سر 80۔ 80 با کتا، کتا 800۔ بلائی مردم یکے بلائی مردم یک غریبی آتگا من کرا کہ پلان بلائی مردم منی زمین وارتگا۔ ما فون کو۔ وہ تو بلائی مردمی ہے، غریب اتکا منی لوگا، ترا اللہ داتا، ظلم مکا، وہ خدا ترا جست کا۔ ای دنیا بھی ذلیل بے، آخرت بھی ذلیل بے، غریب حقا بدے۔ چی شر من کائے گوادرا، گوادر آئے گی بیتا بیتا، اچھا جہاز ٹیم بیتا، سرین درد دیا گتا۔ کراچی ایتا۔ و فون کوشی ماننا منا شوگر ہے، منی گردہ بھی درد ہے، سرین بھی درد ہے، دل تکلیف ہے، بلڈ پریشر ہے۔ وہ یا گپ تے بجنا، وہ نا آغا خان ڈاکٹر مرو، پاپ کراچی ہچ ڈاکٹر مرو۔ تئی علاج اسے گوادرا مردم نشتگا، ترا غریب بددعا دے گا۔ یہ غریبانی حق ہم بدے، تئی علاج وت بھی۔ تئی ہچ ڈاکٹر زر ضائع مکن۔ اے غریبانی بددعا تی گردہ حراب۔ اور ما بھی گوش ہمیں کدا اے گپا یاد کنے، اصولے، کتابی گپے۔ آرام وار اصل صحت مند نبی۔ اے گپا یاد کنے۔ اچھی کہ آرام وار آ بیمار ہے۔ دنیا یک مردمے من پیش دار کہ آئی ناجائز و حرام وارتا، وتی دپا حرام را داتا، آ صحت مند۔ یک مردمے بیار کہ آئی حرام وارتا، صحت مند۔ اے پٹواریاں کہ دگراں، اے سجے بیماراں، مارا نہ گوشاں، اے وزیراں، سجیں بیماراں۔ لہتیں کینسر مریض ایں، لہتیں دل مریض ایں۔ اے کہ بلائیں، بازیں بلائیں مردم چکرگیں، پرچا کہ آ کینسر مریضاں تو گندگا کہ ٹی وی ءَ گپا، آ کینسر مریضاں، بلے امیراں، دولت والا، زر ءَ، دولت ءَ۔ غریب مریض بھی کینسر ءَ لوگا تڑپی، اشانی کرا زر ءَ گیشتر کینسر مریضاں، گردیانی مریضاں۔ ظلم کتا مریضاں۔ ما انشاءاللہ کہ پٹواریاں یا مئے ضلع گوادرے ہمے کدا زمین ناجائز بااثر یا دگہ مردمانی پٹواری و ضلعی انتظامیہ ملی بھگتا کہ کنگ بیتگ، انشاءاللہ اشانی ما تحقیقات بھی مطالبہ کنیں۔ اے نہیں کہ وزیر اعلی کہ کینسل ہمیں نیتا کنتے کہ 1000 ایکڑ منا رسی۔ ہر وزیر اعلی ہمیں نیتا کتے کہ 1000 ایکڑ منا رسی۔ سیمی، اے حرام وارے دا نہیں اس کا تو گپا ہے۔ دومی ما اے بھی انشاءاللہ کریں کہ ہما اشیاء خوردنوش ایران ءَ چہ آگے گیس روگایاں، گیس روگا اے ٹینکر گندے روزانہ مئے کرا گران ایں۔ انشاءاللہ ضلع انتظامیہ کئے آئی ءَ چہ گپ جنے کہ اگاں 10 روپی کلو ایران ءَ مارا گوادر والے 50 روپیہ بادے برسی نا۔ 10 روپی کلو ایران ءَ مارا 250 چیا رسی اور رو چیا؟ ساریا مارا برسی رندا برو۔ مئے اشیاء کہ خوردنوشاں، ساریا مارا برسا، مارا سستا برسا رندا برو۔ ما پابندی نہ جنے، بلکہ بازیں کاروباری مردمے گوشے کہ ما گوشے کہ ضلع گوادر یا مکران ءَ چہ مئے اے چیز ڈنڈا در مئے باید پابندی بہ بی۔ بلے شاید بازیں ایشی ما کراچی ءَ براں، سندھ ءَ براں، پنجاب ءَ برات ءَ کاروبار کن، بلے کن، اللہ ءَ آباد بکن۔ بلے فائدہ ساری ءَ مارا برسی نا، اولی فائدہ مارا برسی، پدا ڈن ءَ راہ دے۔ اگاں ہمے گیس ءَ کراچی ءَ سستا بہ بی، منی کرا گران ءَ، ایران ءَ گے پنجاب ءَ کلو سستا ترے، منی کرا، ما ایران ءِ بارڈر ءَ، آ 3000 کلومیٹر ایران ءِ بارڈر ءَ دیر ترے، آئی کرا، آئی ریٹ و منی ریٹ برابر ءَ، یا آئی ریٹ کمتر ءَ منا چی، گڑا منی فائدہ چی بی؟ ما چیا دے بارڈر ءَ نشتگ؟ صحیح۔ نی ریلی ءَ مرچی آئی جی ءَ یک میٹنگے کتگ، آئی جی بلوچستان، شی میڈیا چلتا پریس ریلی کہ ہرچی ءَ احتجاج کنگی ءَ، آ پریس کانفرنس ءِ ذریعہ ءَ وتی گپاں دیما برا، ببا۔ پریس کانفرنس بکن، عوامی روڈاں بند کنگ ءِ کسی کو ہم اجازت نہیں دیں گے۔ ہم قانونی طریقے سے نمٹیں گے۔ اے آئی جی بلوچستان زانے کئے؟ ساہیوال ءَ شمارا یاد ایں، دو سئے چک گاڑی توکا بے گناہ فائر بھی جنگ بیت۔ اے ہمیں واجہ ہو۔ بلے اے تسلی بکا، ابھی تا ساہیوال، اے بلوچستان ایں، تی کوپڑی ٹکانے کئے کہ طاقت نمٹیں گے، طاقت نمٹیں گے، طاقت سے نمٹیں گے۔ چلو چتو طاقت سے نمٹیں گے، تی ما طاقت چارے کہ چتو طاقت سے نمٹیں گے، ترا معلوم بھی۔ اشکنگا ہمیں 5000 پولیس آئیگا بیتگا، واپس پدا بیرا داتگا، واپس راہ داتگنت ہو۔ نی ریلی اعلان، ریلی ہے۔ ریلی انشاءاللہ تاریخی بی نہ بی؟ ہاں؟ اتوار نزدیک ہے۔ ایشی ءَ گو کہ روٹ ما شما دمبرے، اگا جاوید کمپلیکس ءَ چہ ادا بیارے، شما دمبرے نا؟ لہتے گوشی دمبر۔ ہاں؟ سوچ۔ ابھی۔ بلوچستان نہ، پاکستان ءِ مستریں ریلی مارا کنگی ہے، پاکستان ءِ۔ ما وقت دے، وقت ءِ تیاری واسطہ۔ اتوار نزدیک ہے، اتوار نہ کرے۔ انشاءاللہ وقت دے تاکہ انشاءاللہ پاکستان ءِ تاریخ ءِ مستریں ریلی، تاکہ میڈیا را بھی دعوت دے، کراچی ءِ، کوئٹہ ءِ، اسلام آباد ءِ چینل ءَ بھی دعوت دے۔ میں اسلام آباد قومی چینل والوں کو بھی دعوت دوں گا کہ انشاءاللہ گوادر میں پاکستان کی سب سے بڑی ریلی ہو رہی ہے۔ آپ آ جائیں اور کوریج کریں، بتائیں، دکھائیں اندھے بہرے حکمرانوں کو کہ ہمارے بلوچستان کے، گوادر کے غیرت مند عوام اور باہر نکلے۔ جاوید کمپلیکس صحیح ہے؟ جاوید کمپلیکس ءَ بغیر تاکہ ادا ہمدا جلسہ پدا بھی انشاءاللہ، گڑا ادا بغیر تاکہ ملا موسی موڑا شی سر بایدیں be be. Be نہ بی؟ بی نہ بی؟ دم برتگا استاد سچا۔ بی نہ بی؟ بلوچ زندہ رہے گا۔ جب تک بلوچستان زندہ رہے گا۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ انشاءاللہ اے ریلی بھی مرچی جمعہ ہے۔ انشاءاللہ دیم ءِ جمعہ بھی ہفتگے مئے تیاری ہے گے۔ انشاءاللہ شما گندے مئے روچ داتا تاکہ حکومت والا بھی بزانے دم نہ برتگا۔ باندا چہ مرچیا چہ تیاری شروع ہے کہ دیم ءِ جمعہ، جمعہ نماز ءَ بعد 3 بجا جاوید کمپلیکس ءَ بغیر دھرنا چوکا تک عظیم الشان ریلی بھی۔ تیار ہے؟ شما تیار ہے؟ نہ جھکنے والا، نہ بکنے والا، نہ تھکنے والا، لیڈر ہمارا، رہبر ہمارا، راہشون ہمارا۔ انشاءاللہ ما جمعہ ہمے واسطہ کو کہ بیگہ ویسے مئے سرکاری دفتر ءَ مردم پارک باں، مئے بعض کاروباری مردم بھی پارک باں۔ مئے دا گوادر ءَ جمعہ ویسے دکان بھی بند ءَ، پورے ضلع مئے ماہیگیر بھی فارغ باں۔ او انشاءاللہ پورے مکران، پورے بلوچستان، پورے ضلع گوادر، اے گوادر ءِ ریلی نہ، حق دو کہ بلوچستان ہے، اے بلوچستان ءِ ریلی ہے۔ حق دو بلوچستان ریلی ہے۔ انشاءاللہ پاکستان ءِ تاریخ ءِ مستریں ریلی بھی او بلوچستان ءِ آواز ءَ، بلوچستان کی آواز کو ہم پوری دنیا تک پھیلائیں گے، پہنچائیں گے اور بلا مبالغہ ہزاروں کی تعداد میں اگلے جمعے کو حق دو بلوچستان کو ریلی نکلے گی۔ دنیا دیکھے گی کہ یہ لوگ، غیرت مند لوگ، بلوچستان کے لوگ، مکران کے لوگ، ضلع گوادر کے لوگ اب اپنی غیرت کے لیے، اپنی عزت کے لیے، اپنے وسائل کے لیے، اپنے آنے والے مستقبل کے لیے۔ اب بلوچستان والے بیدار ہیں، اب کسی کو ظلم کرنے نہیں دیں گے۔ شمئے حالا چکر مردم بے۔ شمئے حالا چکر مردم بایدیں بے۔ اچھا، دوشی ما پوچھا، یک شما واسطہ چیلنج ہے۔ مئے گوار زی پیری درتکارو چی گوار، گوارا چہ سئے گنا گیش بایدیں ببا۔ اگاں نبا، باقی وت زانے۔ اگاں سئے گنا گیش، چار گنا گیش نبیتا، باید تعداد بگوشتا کہ میڈیا بشکو۔ چکدا؟ چکا؟ 1 لاکھ؟ لاکھ بہ باودا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 1,24,000۔ یعقوب بھائی پورے کیچ کے؟ پنجگور پورا کے؟ پورا بلیدہ کے؟ پورا زامران کے؟ پورا مند کے؟ پورا سور پسنی اورماڑا پورا کے؟ پورا باز تو کروڑ آبادی بھی، کروڑ سچے ہمدا کے؟ ہاں؟ آواران بھی ہمدا کئے، جاؤ بھی کئے، قدوس بیزنجو ہے، لاپتہ افراد فہرست کا چاٹا زیرا کارا کہ تو لاپتہ ہے۔ انشاءاللہ نی تیاری شما، ما شما سجین، ہر فردے نی تیاری شروع بکا۔ شما سجین مئے ریلی کارکن ہے۔ شما سجین مئے ریلی تیاری کنگی ہے۔ اور انشاءاللہ جمعہ نماز بعد 3 بجا جاوید کمپلیکس شروع بی اور ادا دھرنا چوک اختتام بی۔ ادا اور مئے مقررین، مئے قائدین انشاءاللہ ہمدا خطاب کناں۔ انشاءاللہ گوار بھی مئے واسطہ لوگان تا دعا کنا، گوار مات مئے دعا کنا۔ اور یہ ریلی جمعہ ہر حالا بی، اگاں مئے بچا سجے مطالبات پورا بیتا، بالفرض مشکلیں بارے نالائق نااہل صحیح کہ مشکلیں، اگر بالفرض پورا بیتا، بلے ریلی ضرور بی۔ حق دو بلوچستان ریلی انشاءاللہ پورے بلوچستان سطح ریلی ہے، تاکہ دنیا را اور پاکستان را، پاکستان عوام را و پاکستان میڈیا را، اے ملک میڈیا را پیش دارے کہ بلوچستان سرا تو شما چکنا ظلم کتا۔ و ما وزیر اعلیٰ صاحبہ و عمران خان صاحبہ گو کہ میں ناراض بلوچوں سے بات کرنا چاہتا ہوں، گڑا جمعہ مئے ریلی حق دو بلوچستان، اے ناراض بلوچانی ریلی ہے۔ اے ناراض بلوچانی ریلی ہے۔ کیا عمران خان اچے ناراض آ؟ قدوس بیزنجو اچے ناراض آ؟ آرمی چیف ءَ چہ ناراض آں، آ کور کمانڈر ءَ چہ ناراض آں، آ فوج ءَ چہ ناراض آں، آ ایف ناراض آں، آ کوسٹ گارڈ ءَ چہ ناراض آں، آ کسٹم ءَ چہ ناراض آں، پاکستان ءِ عدالتی نظام ءَ چہ ناراض آں، ادے پورے نظام و سسٹم ءَ چہ ناراض آں۔ اے ناراض بلوچانی ریلی ءِ جمعہ ءَ شما سجے تیاری کنے؟ تیار ہے؟ دم نہ برتے؟ دم برتگے؟ چو 60 والے زینا کرے۔ دمبرتگے۔ دھرنا بلے چلی۔ ختم مکنے۔ ہاں؟ دیکھا؟ سلام لگے بلاک بر پکا بنائے رہے ہوگا۔ انشاءاللہ ہمیں گپ تا نی ریلی تیاری کنے، نی دل و دماغ سجنا ریلی سرا بکنے۔ و انشاءاللہ نی مئے جمعہ ریلی تیاری ہے۔ ماہیگیر پورے ضلع ہے، مکران ہے، تربت ہے، پنجگور ہے، و ہمیں کدا مئے برات تمپ ہے، بلیدہ ہے، زامران ہے، پورے بلوچستان ء کدا مردم اتکگاں، نوجواناں، ماہیگیراں، کاروباری ازاں، سجیں نی ریلی تیاری کن۔ انشاءاللہ جمعہ ء دھرنا بھی چلگے اور جمعہ ریلی، جمعہ نماز بعد علماء کرام کے ہمیں کدا مئے وتی مسجدانی توکا جمعہ ہم، جمعہ و پیغام بھی دیا وتی مہلوکارا۔ ہر مسجد امام نمازیارا بگوشا، ہر دیہات شہر مردم وتی مہلوکا وتی عواما بگوشا۔ انشاءاللہ ما ریلی توکا دعوت تیا، کودا بابر صاحب بھی بے، امل کلمتی صاحب بھی بے، اسلم بوتانی صاحب بھی بے، یہ سجینا دعوت دے کہ بیایا۔ انشاءاللہ جمعہ ریلی ء شرکت بکنا اور مئے قومی لیڈرشپ ء آپ بھی بیایا، صوبائی لیڈرشپ ء آیانا بھی ما دعوت دے کہ بھی بیایا، سجے وکلا برادری ء دعوت دے آپ بھی بیایا۔ ہر فرد ء ہمیں کدا سرکاری ملازمین ء مئے بلوچستان ء مکران ء ضلع گوادر ء سجین ء دعوت دے کہ آپ بھی بیایا۔ ہمیں کدا مزدوراں رکشہ چلائینگایا یا مزدوری، لوگانی مزدوری کنگایا یا بلاک و ٹائل کارا کنگایا یا تو کجام بھی مزدوریا کنگایا، آیا بھی دعوت دے کہ آ بھی وتی مستقبل ء، وتی چکانی، وتی عزت ء، وتی غیرت ء واسطہ ہمیں کدا مئے ہر گاڑی چلائینگایا برات، آؤ بیایا، ریڑی چلائینگایا، سبزی بہا کنگایا، آؤ بیایا، موچی کار کنگایا مئے برات، آؤ بیایا، ہر طبقہ آیا دعوت ہے کہ آ جمعہ ریلیا شرکت بکنا و ثابت بکنا کہ بلوچستان ہمارا ہے، گوادر ہمارا ہے، سرزمین ہماری ہے، معدنیات ہمارے ہیں، وسائل ہمارے ہیں، گیس ہمارے ہیں، سونا ہمارا ہے، تانبا ہمارا ہے، کوئلہ ہمارا ہے، ساحل ہمارا ہے۔ کوئی کسی کو ہم بلوچستان پر قبضہ کرنے نہیں دیں گے۔ انشاءاللہ بلوچستان کا ہر نوجوان، بلوچستان کا ہر شہری، بلوچستان کا ہر فرد اپنے وسائل کے لیے، اپنے سرزمین کے لیے، بلوچستان کے لیے، اپنی غیرت کے لیے انشاءاللہ آخری دم تک جنگ کرے گا۔ پرامن، آئینی، قانونی، آئین کے دائرے میں جتنا بھی قانون اجازت دے گا، ہم انشاءاللہ جدوجہد جاری رکھیں گے۔ زی بندا یک ریلی بیتا مندا۔ ما وضاحت کناں، صاف الفاظ اشی وضاحت کناں۔ او ہر مقررے مئے، ہر مقررے مئے ذمہ داران آئیشی گپا جنا کہ ما پرامن آئین، آئینی مراد و آئین پاکستان، ما امریکہ آئین گپا نہ، آئینی، قانونی، جمہوری۔ ما آزادی نہ لوٹگا ایں، ہاں، ما آزادی لوٹگا ایں۔ دزاں چہ آزادی، پراڑاں چہ آزادی، ظالمیں جرنیلاں چہ آزادی، ظالمیں سرداراں چہ آزادی، اے ظالمیں نظاماں چہ آزادی، اے کرپٹیں نظاماں چہ آزادی۔ ما مسلح بھی نہ ایں۔ ما صاف ایں، صفائیں الفاظ ایں۔ اگاں مئے یک ریلی توکا یک نعرہ جا، اب مئے و نہ، مئے سوچ و نہ، مئے فکر و نہ، مئے سلوگن و نہ، مئے پروگرام و نہ۔ ویسے بلوچستان ء مسئلہ ایشے، انی ما سوشل میڈیا یہ انڈیا ایجنٹ ہے۔ نی شما منا کہ انجے انڈیا ایجنٹ کنے، منارا، مارا، ما انجے بلوچستان و مسئلہ ہمیشے۔ تو گیس ء سئے صوبہ ء برے، بلوچستان والا شا کیش بدے کہ انڈیا ایجنٹ ہے۔ یا آ کہ گیس برگا ہے، آ ایجنٹ نہیں۔ آ کہ گیس لوٹی ہے، ایجنٹ۔ مئے بلوچستان گوما ہمیں مسئلہ ہے۔ ہرچی وتی حقا لوٹی، آئی ءَ را لقبے دیا کہ انڈیا تو ایجنٹ ہے، تو پلانی ایجنٹ ہے۔ ما وتی حقا لوٹگا ہے، حقوقا لوٹگا ہے، شہری حقوقا لوٹگا ہے۔ بلے مئے دھرنا، اے مئے تحریک صاف گپے، پرامن، آئینی، قانونی، آئین و قانون دائرہ تہا ملک قانون ما احترام کریں۔ ما قانونی مردم، ما اکدر روچے چو حسین بھائی گو 20 روچے ما ادا نشتے، 20 روچے۔ عمران خان وا ہفتگی نشتا، پی ٹی او دفتر سر حملہ کتے، پی ٹی او دروازے پروشتگا۔ ہفتگے نشتہ وزیر اعظم گیٹ پروشتہ، ہفتگے نشتہ ساہیوال صدر گیٹ پروشتہ، اودا اسلام آباد سڑک سجے جالی پروشتگا، تاکہ اودا چوک سڑک بلاک دزتگا۔ مارا 20 روچے نشتگے، ای دکاندار سجے بوشا مارا چی شمارا، یک مردمی چی شمارا تکلیف رستا۔ ادا یک گلاسے یکے پروشتہ، یکے کوپے پروشتہ۔ مارا چہ کئے زیادہ منظم، پرامن، جمہوری، سیاسی، قانونی، آئینی، ہمے کدا الفاظ بیارتے۔ ما ہمے واسطہ آزاد کو تاکہ ہما قوت ظالم، تو ظالم قوت کار کنگی نئے، بہانہ کرا نا۔ چی ناچ ہوا، ناچ کنی بلوچی میں یک بتلی، بلوچی ما نہ جانا، بتل نہ جانا۔ اسی واسطہ حسین بھائی مقرر کتا، پسے، ارے، تو یہ سچے نا حسین واقعہ کری۔ چی ناچو ناچ نہ، چی زمین چوٹے نا۔ ایشا کار کنگی نہ، ما انڈیا ایجنٹ ہے۔ بلے تو نہ بچے، مارا انڈیا ایجنٹ کنے شر، مارا امریکہ ایجنٹ کنے شر، مارا افغانستان ایجنٹ کنے شر، مارا اسرائیل ایجنٹ کنے شر، ترا حق دئیگی ہے۔ تو چوٹ بچے کہ ما انڈیا ایجنٹ لقبا دے، تو بچارا بچے۔ مارا انڈیا ایجنٹ لقبا دے، مارا غدار کنے، تو جانا بچے، ہچ نہ بچے۔ باقی نعرہ میں صاف ہے، میں بارے زان ہے، سرپد ہے، سرپد ہے، زان ہے، ما کئے، ادا مردم چے لوٹگا، چیا نشتگا، چے لوٹگا، چے پروگرام چیے۔ شما دم برتگے؟ عابد سہرابی صاحب ءَ را بھی من بلتگاں، دعوت نہ داتا۔ من سک یاد آئے گی عابد سہرابی صاحب۔ اگر نہ تے باندا من ریلی بزیرم، باندا برو عابد صاحب بیارا۔ عابد صاحب ہما واحد مردم ہے، دو مردم مشتاتا۔ گڑا عابد ءَ بارے چی کئے حال تھا کہ دو مردم مشتتا، عابد ساری سر بیتا۔ واحد مردم ادا، ما وت بھی وتی آئیڈیل سمجھتا کہ ادا دکھ مردم، دکھ مردم، تکلیف مردم، مصیبت، حقیقتاً یک آئیڈیل غریبانی تکلیف ہے، یک شخصیت ہے، کارکن سیاسی۔ ما آئیے کمی ءَ محسوس کنگا ہے۔ آئیے کمی ءَ محسوس کنگا ہے۔ شما سجے مطالبہ بکنے، عابد بھائی باندا بیا۔ شما بگوش سجے۔ عابد بھائی مئے سنگت ہے، مئے برات ہے، شر شخصیت ہے۔ عابد بھائی مردم سجے ڈیمانڈ آیا، باندا بیا۔ عابد بھائی، عابد بھائی، عابد بھائی۔ ما دگرا کس لوٹگانی پارٹی والے ہیں۔ ما کس تئی خالی ڈیمانڈ کنگا ہے کہ تئی کمی مارا محسوس بھائی، بعد مئے کرا بنند، مئے کرا بیا۔ تو مئے مردم ہے۔ تو عام مردم ہے، عام کارکن ہے، عام غریب مردم ہے۔ تو مئے کرا زیب دے۔ عام مردم ہے تو مئے کرا زیب دے، تیری کرا۔ تو وہ دماغ مزاج ویسے نہ لگی۔ آئین کرا۔ دم برتگے۔ آستے گوشگا سنگ لکھائی۔ آسلا ادا نئے، مئے اللہ بخش بھائی ادا نئے۔ آئی ءَ پدا ما گلاٹی ءَ پر ماتگا بلے۔ دوست گلاٹی جتگ تے عابد بھائی واسطہ۔ ہاں بھائی اتکے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ تیار ہے؟ دم برتگے؟ جزاک اللہ۔